جو ہے۔ ساݙا رب رحمان رحیم جو ہے، ہر ہک تے کرم کریندا پئے۔ توڑے رہندے کیڑا پتھراں وچ، اوکوں رازق رزق پچیندا پئے۔ او کہیں کھاتے رزق حرام کیتے، حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے۔ ایں لائق کتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ یا اللہ توں مالک ہیں، اساں منگتے ہیں خیرات وے۔ اڄ دی رات اللہ دی بارگاہ وچ منگدے ہیں، سوہݨے محبوب دا صدقہ، اس پاک مہینے دا صدقہ، اے جیڑھی اڄ رات ہے نا، اس رات دے اندر قرآن نازل ہویا ہے۔ تے ول اللہ کولوں دعا منگدے ہیں۔ ہے یا اللہ توں مالک ہیں، اساں منگتے ہیں خیرات وے۔ یا اللہ توں مالک ہیں، اساں منگتے ہیں خیرات وے۔ یا اللہ توں مالک ہیں، اساں منگتے ہیں خیرات وے۔ اڄ دا ذکر قبول ہووے، اے ذکر ذریعہ نجات ہووے۔ خالق دل دی آس پڄاوے، عزرائیل جسر تے آوے۔ خالق دل دی آس پڄاوے، عزرائیل جسر تے آوے۔ رب توں خاص دعا منگدے ہیں شالا کہ منظور پوے۔ کلمہ پڑھ جے موت آوے، جݙاں قبر ونڄوں جمعرات ہووے۔ ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ کیونکہ اساں وی اتے لڳے ڳئے ہیں تے تساں وی نال اتے آؤ۔ ہاں۔ ہاں، جݙاں رب اکبر دے پیش تھیووں۔ جݙاں رب اکبر دے پیش تھیووں، ہے عرض جناب نال کھڑی، اساں لاوارث سݙویجوں نا، سئیں خلق نواب نال کھڑی۔ اوئے اساں کلمہ پڑھیا بن ݙٹھیا کعبے دا کعبہ نال کھڑے آں۔ وے جݙاں عملیں دا میزان تھیوے، زہرا دا بابا نال کھڑے آں۔ جݙاں عملیں دا میزان تھیوے، زہرا دا بابا نال کھڑے آں۔ لجپالا کرم کماویں۔ اے استاد جی، جتھاں پہلے اے سپیکر کھڑا، اتھاں ہی کھڑا ہوا جا کجھ۔ کوشش کرو ہاں اتھاں ہی بنا۔ جیلے پہلے جتھاں کھڑا ہا۔